غریبی تیݙا رعب اتنا تاں ہے یار میݙے۔ غریبی توں ݙردے ودن یار یاریں تے غربت وی آ ویندی ہے۔ دوستو، اے ٻہوں وݙی خطرناک چیز ہے، ایندا احتیاط لازمی کرݨا چاہیدا ہے تھریشر دا۔ کافی سارے نوجوان تساں واقعہ سݨدو جیڑھے اپݨی غفلت دی وجہ کنے جان دی بازی ہار ویندن، لیکن اساں کوں سوچݨا چاہیدا ہے، اے لوہا ہے، ایندے نال ضد تے کاوڑ نہیں کرݨی چاہیدی۔ کئی کئی لوگ ہوندن نا ایویں جوشیلے جوش اچ آ کے نہیں بھئی اساں زیادہ کم کر سڳدے سے، حالانکہ اڳوں کیا ہوندے، نقصان تھیندے۔ اور میں سب توں گزارش کریساں کہ جیڑھے تھریشر دے مالک ہن، تھریشر یا ڈرائیور ہے یا مزدور ہن، او اپݨا ٻہوں سارا خیال کریسن۔ جیڑھا تھریشر دا مالک ہے نا، او احتیاط دے نال مزدوریں کوں آکھے کہ کم کرو، کہ اے نہ ہووے کہیں دا نقصان تھی ونڄے۔ کہ جتنا بندہ تھی سڳے نا، کم احتیاط نال کرے۔ جلد بازی جیڑھی ہوندی ہے نا، انسان کوں کھا ویندی ہے۔ تے تساں آپ وی کوشش کرݨی ہے، اپݨے ٻال ٻلوڑے جیڑھے ہن نا، انہیں دی وی احتیاط کرݨی ہے، انہیں کوں وی ݙساوݨے کہ تھریشر کوں چلاوݨ دے نال احتیاط لازمی کرݨے اور ایویں ابھڑ گھتی بے ہوش تھی کنے کم نہیں کرݨا، اے نہ ہووے ول نقصان تھی ونڄے، کیونکہ ہݨ تھریشریں دا موسم ہے۔ تھریشریں دا موسم جو ہے نا، ہݨ ساݙے علاقے تاں اینڈ تھیوݨ والی ہے کل پرسوں تک، لیکن تلویں سندھ والے پاسے تھریشریں دا یعنی کہ سیزن شروع تھی ڳیا، لیکن سارے دوستاں کنے گزارش ہے کہ ایں چیز دی احتیاط ٻہوں کریسو۔ اللہ تعالیٰ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ خدا اڄ تھریشر لئی پئے سے، کم کیتا کن سے، خدا تھریشر جیڑھی ہے ٻہوں اوکھی ہے، نہ پچھو حال، ذلیل کیتی پئی ہے۔ ہݨ چھوہر کوں آکھیا، میں کہ قطرہ ساہی ݙے میکوں، اے جوان ہے، میں ذرا ساہی ݙے، میں چلو ویڈیو تے بݨا گھناں، کشے کنا خدا میں کوڑ ڈٹ تے کو کھڑا ہے میں۔ تے زور ہے کݨکیں دا، الحمدللہ ساݙی اڄ آخری بار ہے گہیج ویسی، اوندے بعد پچھے ایزی سے ٹک ٹکا کے ویڈیو بݨیسوں ماحول ہی، اور اے ویڈیو تہاݙے نال شیئر کریسوں، تہاکوں پسند آسی۔ تے حال ٹھیک ہی خیر ہے؟ الحمدللہ خیر ہے۔ کتویں دا گہیندے ودو؟ ادا اساں 19ویں، 18ویں دے۔ پچھے اساں کیوں عذاب کھادن سے؟ بیلٹ لڳدے نہیں لڳدا؟ لڳدے سر، لڳدے۔ بیلٹ لا۔ یہی ذلالت ہے، ٻیا کیا ہے، توں کیا آہدی سکھپ ہے؟ کیا تھی رہا ہے؟ ادا چلدیں چلدیں بیلٹ ترٹ پئے، کجھ ایویں کم گزارا تھیا ہے۔ سلا ݙے حال ٹھیک ہی خیر ہے؟ فٹ فاٹ ہی۔ کتنا عرصہ تھی ڳیا گہیندا ودی، کݨکاں دا سیزن شروع تھیا ہے؟ تقریباً 18، 19 تاریخ کوں۔ 18، 19 کنے کݨکاں آ ڳئن۔ آ ڳئن، گہیج ڳئن، ݙو ترے ݙینہہ دا کم بچا پیا۔ مقصد سارے علاقے ہݨ مکݨ والے ہن۔ مکݨ والے، بالکل۔ بھلا اوݙے سندھ والے پاسے ویندا ہوندی کائنا کچے والے؟ پاسے ویسوں انشاءاللہ۔ اے ہا۔ جی۔ کوئی ٹھڑکا ٹھڑکی دا کم ہووے تاں میں گدی جلیں پیا، اے ڳنڈھے منڈھے تے اے نہیں چودے۔ او معافی ݙیندے وادن ڳنڈھے چاوݨے پوندے۔ نہ وا ڳنڈھے یا اپݨی کہیں طرح میں ڳئے دے ودوں۔ اچھا۔ کتویں تاں شروع کیتی سلا؟ جی؟ اے کتویں حصہ کنا میں کہ شروع کیتی؟ 18ویں ہے، 17ویں ہے، 19ویں ہے۔ خدا دا خوف کر، 18واں، 17واں۔ 60، 20ویں دی ہے۔ 105 روپے تیل ہے دا۔ پہلے پہلے کیویں شروع کیتا ہوئے؟ پہلے پہلے میں 15۔ 14ویں کنے، ہل، ہل، ہل۔ ظلم ہے۔ ظلم تے ہے ادا۔ تساں کیا کریندے ودو؟ ٹھیک ہی خیر ہے، خوش ہی؟ تروڑی نا۔ سائیں کھیݙدے ودو سارا۔ رسا چا ݙے یار۔ ݙیسوں مارکا، بندہ کیا کرے۔ ݙو تھریشر لئی کھڑیا سے، اٹھ آ ڳن ٻوٹیاں دے اُتے۔ اے میں درخت لین چھوٹے چھوٹے، ماشاءاللہ ݙیہدے پئے ہو۔ اے رے ݙیکھو، اے سوہݨے تے بالکل قطار دے نال۔ درخت لڳاؤ، پاکستان بچاؤ۔ یعنی کہ درخت ساݙی ہک زندگی دا اہم حصہ ہن۔ تے میں والی میں تھریشر دے اُتے کھڑا ہم، ایݙو اٹھ آ ڳن، کیونکہ اے ساکوں آپ کنے وی زیادہ پیارے لڳدن، اے جیڑھے درخت تے وݨ ہن نا سئیں، کیونکہ اے ٻہوں فائدہ مند ہن ساݙے واسطے۔ تے ہݨ والا اے ݙاچاں آ ڳن، میں تھریشر چھوڑ کنے میں آکھیا انہیں اٹھیں کوں کڈھوں، رات دا ودن، چھوٹے چھوٹے ݙیہدے پئے ہن، اے ٻوٹے جیڑھے تے ویسن نا، تباہ کر سٹیسن۔ ٻیا اوݙو آیا ودے۔ بس یار، لوک چھوڑ ݙیندن، نقصان کریندن وݨیں دا، درختیں دا۔ ہے والا سارا جنگل، کیا آکھے بندہ انہیں کوں۔ تے دوستو، اے پہلے پہلے اساں ڳئے سے ایں رقبے کوں، اے پلاٹ کر ڳیوں خالی، او بھوں نکتا لڳ تے، او ول داݨے ون پرو، ہݨ ڳئے ودے سے او اتھاں۔ تے اتھاں اساں راہن سے سارے درخت، ماشاءاللہ، سائیڈیں دے نال ٻیریں دے درخت ہن، ٻیریں چھوٹیاں ہن، لیکن جیڑھے ٻیر انہیں دے بڑے مزیدار ہن، نکڑیاں نکڑیاں ٻیریں انہیں دے بہت ہوئے۔ اے نکڑی ٻیر، اے نکڑی، اے نکڑی۔ تہاکوں ٻیر ݙکھاں، زبردست ٻیر ہن انہیں دے۔ لیندی ہے، سارے سارے ٻوٹے تروڑ ویندے نے۔ دھیان کیتا کر، نکڑے نکڑے ٻوٹے ہن، ٻیا کجھ نہ، نکڑیاں ہن ٻیریاں ہن، ککر ہن، انہیں کوں جتھاں ویندے نا۔ او۔ اے ہا۔ نہ دا میں شکر ہے، ݙیکھ تے سرو ڳئی، او نکڑے ٻیر ہی مروٹیں دا کھڑی ہئی۔ ٻیا ٹھیک ہی، خوش ہی، فٹ ہی۔ خیر الحمدللہ۔ انہاں دا